السلام علیکم ناظرین، اساں نیلی مٹی کنے پہنچ ڳئے سے، نیلی مٹی کنے پہنچے سے تاں پنجاب کنے ساݙے پٹھان بھرا وی اپݨا اے موسم دے مطابق، یعنی کہ جیلے سردیاں آندین، اے جیڑھا نی پنجاب وچ آ ویندن، جیڑھے ویلے ولا گرمیاں آندین، اے بلوچستان لڳے ویندن۔ اے وی موٹر سائیکلیں دے نال اپݨا سفر کریندا پئن، ݙیہدے پئے ہو سامان، بسترے، بورے، سارے 10، 15 بندے ہن۔ انہاں the family تاں ولا ڳئی ہے نا ٹریکٹر دے نال، مال دے نال۔ تہاݙی انہاں نال ڳالھ بات ہی کرویندے سے، گپ شپ وی لویندے سے پٹھاݨیں دے نال، تے تہاکوں مزہ آوسی۔ کیا حال ہے خان، ٹھیک کی خیریت ہے؟ سرائیکی اردو آتا ہے؟ سب کچھ آتا ہے۔ سرائیکی تو تیرے کو آتا ہے۔ ادھر کہاں ہے آپ کا گھر؟ اب ہم ملتان سے آئے۔ ملتان سے آ رہے ہو؟ جی۔ اچھا، ادھر کیا کوئی کام وغیرہ کرتے ہو؟ ادھر بس یہ کچے دیوارا بناتا ہے۔ اچھا، دیواراں۔ آپ کے بال بچے، وہ فیملی کدھر ہے؟ وہ بس 2 دن ہمارے سے پہلے گیا۔ اچھا، وہ 2 دن پہلے گیا۔ ہاں۔ آپ یعنی کہ فیملی کے ساتھ ملتان رہتے ہو؟ جی، جی، جی۔ ادھر مکان کرائے کا ایسے بیٹھ جاتے ہیں؟ نہیں۔ ٹینٹ لگا ہوا؟ ٹینٹ لگا، مثلاً کرائے میں بیٹھے۔ اچھا، کرائے میں بیٹھتے ہیں۔ تو یہ دیکھو آپ جا رہے ہیں، اب کدھر جا رہے ہو؟ اب بلوچستان جا رہے ہیں۔ کون سی جگہ؟ لورلائی شہر۔ لورلائی شہر میں؟ جی، جی۔ ہاں، لورلائی شہر تو ہم نے دیکھا ہے، خوبصورت شہر ہے، ماشاءاللہ۔ بس ادھر جاتا ہے۔ ہاں، انشاءاللہ چکر لگائیں گے۔ انشاءاللہ خیر کے ساتھ۔ ہاں، یہ دیکھو نیلی مٹی کے دامن میں اس کو، ہمارے ساتھ جو ہے نا سینئر صحافی بھی ماسٹر صاحب موجود ہے، ان سے بھی پوچھتے ہیں تھوڑا سا۔ ماسٹر ادھر آ جائے، کیسے لگ رہا ہے آپ کو ماحول؟ ماحول تو غفار بھائی بالکل زبردست لگ رہا ہے، الحمدللہ۔ ساقی سرور میں تو بہت گرمی گرمی تھی، اتھاں تھوڑا جیہا موسم چینج تھی ڳئے۔ تتی تتی ہوا گھلی کھڑی تھی نا۔ اتھاں موسم چینج ہے، کترا ہوا ہلکی چھلکی ہے۔ ݙیہدے پئے ہو خان شان اپݨے بسترے بورے ٻدھیندے پئن۔ خیر خان دی راغلے، ٹھیک ٹھاک، خیریت فٹ۔ خان کہہ نہیں سمجھدی۔ یہ دیکھو صاحب، دوست اب تھکے ہوئے ہیں، تو انشاءاللہ۔